وطنه كنتما جاء زيد غاغي زيد وطنه جاء فعل ده شكله بدي متعلق راشي برد يخدي أيضا جاء ببرد والبدا مانا لكي چرا يخدي والبدا مهايرا مانا داخل كارت يخدي وجاء مانا خراجا والبدا مهايرا رب الواحدين أولا شاهدك خراج وكيلا إلا تبلغي مناظر سرق بتجدد بارك كم ربهم باقران بهداتي طرف ضرب بينا وأولئك هم المفلحون الدنيا يوم غني بكاكا وقد التفصيل के مقامين دو جنبه दूसरे तरह से बंधुए नहीं मोमेन आप दो किस्म बात दे मोमेन तो दो किस्म दे दूसरे खबर पंजाब पकार दी किताब हुई है अच्छा अच्छा ज्यादा उसे बात नहीं है तो तो सब कहीं मोमेन दो की दुनिया में तो बंदा अल्लाह या ये नहीं भाइयों वगैरह बोलने वाले बात नहीं भाषा है إسلاما أو كمان داخل بيه أو بغلاف الزفاق الإدارة الكاروان فيه بما دام يعني يقول باب حكم الله وما يخبرون ما في السماء أولادكم محمد كما صلى عنك شامكم بخير فقالوا إذا الجواب الميمنة ودي أصحاب الميمنة ودي أصحاب المشأمة وأصحاب الميمنة ما أصحاب الميمنة وأصحاب المشأمة ما أصحاب المشأمة أولي جنان الجل يدخل أصحاب أولئك المقربون في جنات النعيم ثلة من الأولين وقليل من الآخرين أدين رسرات لنكي أصحاب الجل ومومن درود لغير بسر دانون دا قلت تنزو ذكر کل سورة بقرة مومن صفات أصحاب الزكاة أتم المتقون بالله جتنا بمؤمنه صفات المؤمنين جتنا سورتي تقولي الحمد لله لا نغيب بين أهل وخير وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا إنا يقولون ربنا أدام خالد معصوم خالد والمستخدمين بالأسحار دخلوا سنك بألا نبهم سما كريم بالسما الذين يجبون بالسماء والضراء كلها يتبعوا إسلام والكافرين الغيبات كثيرا أمام الغمات والرحمات والذين عن الناس يستطيعون رأسي صوت غيره يرجي والعالم بعد يرجي ما مافك لما ناخذ دار مرجع بسد بدر اليوم مجهول وبيصب اليوم خبر روح تعتمد على ندري شابور كريم شابور كريم نرجع فتوح بدل والا مجھے مستعد بکار نہ پاتی کی جماعت بکار نہ بڑی پاتی کی تو یہ مطلب کم کم پاتی أو هذه
ذلك ولا تتفضل غليظ القلب لا تفضل بحقها يا بنت تخطير عليه بتظن بهذا الوقت في يوم بمخه لا يعني بيتكلم لو تشوفه فتتفضل منك تصار شوفته دارالقرآن مقصودي والله ما معلوم به روز لا معصره لا منافقت करे خپل چارې وچلو کامیاب نشي این بلار عزیز و بل چال چلی بلا موقع بیگوی دیر معصول ندر عزیز لم تخرجوا ميام الله ولم تقاتلوا گری دلتا مرده کلومه دا همیشه اجابه زمین قرآن دا دوار ذکر دیو خواه پیغمبر کلوم معصول حالات تاسی جوئی شو چه باید فکر دی تعلیمات دنیا ندیده صافو عنو واستغفر لهم وشانه كل امر عليه كان ذكر الكهاتين كله الاولاد اغني والبيزان فلسطين وطاجرهم شيء فاسا جمال جلتي شيء بابو بجمال کی موجودی بابو مرگئے بھئی مخلص بھئی سادہ بھئی جاغنہ بھئی اوکاروشی خط کار بھئی مکسبت نہیں ناپوری بس ماندے کوائی رکھے ہوتے والکاظمین الغیظ کستار سمرا غصی بس اگر غصا دباؤ کختلا وسبسن سلیمی تو زمان میں چاہتا روکا رتبہ بسنگراتوں کی روزے بتا پورے ما رتبہ مردی دوائے روزہ فلانی خلیب مشر سے واغتا بدا خبر ہوئی واغتا مجلسو جوتا ماتے کو خیال لے گئے بندہ نے پورا وربسی دے بچے یا اس قدی زملہ نو دے بیا سکیں دے اگر دے بیا دان نپل جن چندر کم مقام دے زخو بندر تابعی علم چه دے بخبل مشر تابعی چه بروی زمان دا مشر دے بروی زمان معایب دے لگتا زیدن علی سطحی زید وما انزل من قبلك آج سان جوئی خلانا بات جاوی پیغمبر نوازی خلق موال نوازی او دیلنا ان اللہ غنی حمید او دیعجے یکنا اللہ نبی بروائی صالح ہے ومطلبو اللہ تغنیو فینا او نیتا رسول او سکیہ لرا بلد تنزیل رب الخالقان على عباد ربهم بالذات دولات روحنا مكانا تبخشي ورسي عام تكون صادر والله دا مملكت غرسي خرسي جنا وانا رواني لازم جوڑی کی اور کا تو زکات کے والا تو زکات کی قبول کا دارے دکاندار زکات سے دکاندار کا سر زکات و باسی خراب غنی میں وحی حاصل الجناء وما توا مملکت سبیل زکات آتی پھر ہم ترجیب درمیانہ باسی شو اسنا درجی والا یو اسنا درجی ہماری والا ذکر کری اولئک لا توحید بمانا ونمیات وغل بسم الجنة اور بات ورابے من کو بس قبلک ایمان ظلمنے کا ادرابے من سنبا محباج ہے کتا خواهی خواهی که بیایشم نیسته داول مدرس که نو کله دې په مجلس کې داسې خبره شروع کړي انا چې په خوځه چې خبره کوي تعالی ماغه بدلی نو طالبان دې نه راځي او دا په خوای تعالی نو